Hello, this is the Superman Individual. I'm always playing with the shoes and metal accessories. You can purchase this from me directly with getonetsy.com and find Superman. What kind of shoe I have for today? Let's play with this. Okay. I'm here. هيرفع بث مباشر والله قروشنا يلا بسرعة أنا ما أحب كذا هو ترى عشان خلاص يعني إحنا حشترينا هذا شيء يعني معني يوكي معني أنجزت يوكي حنان هذا هو لا هو حطالي الكرسي هذا مريح عشان يعني شوي حياخذ معني أنجزت يوكي أنا لو مشاكل يسبني كل شيء يسبني بيستو شو شاين ها؟ بيستو شو شاين مستر شو شاين؟ آه أوكي Okay, let me see. I'm going to show you how to do it, okay? Okay. 5 to 10 minutes. Okay. Not that long. It won't take much longer. Not that long. ترى طلع إنه مشهور ما كنت أعرف. الفنانين مشتري من عنده. ما يبزع. اي ترى هنا في كوريا يعني كل شيء يوثق ليش عشان انا فخور انه عند شغلي ترى انا انترناشونال وكذا يعني ودقيقين ترى هم عندهم ايش انزادون بوغانغ تا هيسيو كريسو ها انزادون بوغانغ تا هيسيو كنيان وين ال كنيان ويندو شوبينج ويندو شوبينج자 요게 요렇게 걸리는데 여기에 이제 아이바가 있어 이게 아~ 이게 기술이에요. 아, 요거를 이렇게 접어서 접어서 이렇게 넣으면 돼. 이렇게 넣으면 여기 걸려요. 이렇게 걸리고 똑같이 접어서 넣으면 여기 이렇게 걸려요. 여기에 이렇게 해서 당기면 일자로. 아, 오케이. 자, 이제는 똑같아. 이제는 요것만 반복하면 돼. 요것만. 요것만 제껴주고, 요거 넣고, 여기다 걸고. 그리고 요것도 여기다 넣고. 나중에 이 액세서리를 네. 다른 신발에다도 달 수 있어요. 슈즈 ثاني كمان تقدر ترى تسوي هذه الفكره. يعني تقدر تسحب من هذا الشوز وتحطه في شوز ثاني. 이게 여기다가 요 네. 요 바가 걸고 당기면 가운데 딱 있어요. 아, 오케이. 한식 한식. 그러고 나서 이제 구멍에 이렇게 넣어가지고 이게 아이디어. 아, 선생님 아이디어? 네. 와. 생각도 다. 아, 이게 매는 방법에 따라서 우리가 600개 가지고 있어요. 600 뭐예요? 600 아이템. 그래도. 아, 오케이. 그리고 당기고. 잘 다 고정이 됐어. 또 끈도 되도록이면 안고 이게. 안고 이게 해야 돼. 아, 왔다. شوف هم عندهم فكرة حب التفاصيل ترى في كل شيء. حتى بالأكل. ما تلاحظ من أيام زمان كل شيء مرتب. الحين لو وديتك حتى الميوزيوم تستغربي كيف زمان مربع كيف تبنى أصلا لحاله القصر لوحده حكاية. مع إنه هذا مو زي أندلس. الأندلس شوفي كيف. بزماننا زي سبحان الله ذكر في القرآن إرم ذات العماد. ترى ما هو زي حقنا التكنولوجيا زي كذا لما ربي وصف في القرآن إرم ذات العماد يعني فعلا كان شيء لم يخلق منه مثيل الناس كانت تسوي حرفة بالجبال يعني تتخيل حجم الإنسان وكيف كان يسوي زي اللعبة سبحان الله شغيل سعودي에서도 골드 많이 하죠? 네 골드 좋아해 다들 좋아해 골드는 다 좋아하는 거예요 근데 하여
هذه يقولوا شبهي هذيك شبه ماما اه اوكي بس انا ما اشوفنا شبهي 튜닝하는 장식이 여기 있어요. 그래서 장식을 그냥 다르셔도 되고 이게 장식 한 걸 또 우리가 직접 팔기도 하고 그렇습니다. 신기하네. 네, 처음이에요, 이가. 전 세계 최초입니다, 이가 이쪽이. 예, 네, 신발을 또 우리가 다 못 가지고 있으니까 이제 가지고 오셔서 또 같이 이렇게 하는 경우들도 있고요. 그러니까 이런 게 사이즈 맞출 수가 많죠. 네, 사이즈 맞는 것들이 많지가 않으니까 맞아야 또 살 수가 있어요. 네, 가져오셔가지고 같이 하시는 경우들이 많아요. لا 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 تعالي قولي له لحاز بس على واحدة ما نبغى الثانية إيجوانيا بول إيجومان هنامان هنامان سوري هنامان ونمين إيجو كريان سينجل كريان إكسسوري إكسسوري شام دالاغو سوري I didn't fall أوكي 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 Mm-hmm. 이쪽에다가는 그거 달 거예요. 참. 아, 이거 그냥 like 그 이름. 이름 액세서리. 네. 그래요. بس انه ابغى هذه. 이거 사진. 이 حاسب لي على واحده.